اشرف علی سے برناستے دا پرچور تور کا اشرف علی تانوی رحمت اللہ علیہ میں لگے دے نکل کی یو طالب ورت پرچروڑا دروازے اٹھکن رازہ بچی اسد کلچ آغا ما شمرا دانا نشو سوار لس پینزل لس کال عمر تانوی بابا رحمت اللہ علیہ ناس دے لکل کی ما شمر تا پرچور کڑا ما شم دا ادب دا وجن دروازہ بند کڑا استاذ ترا دن نشو دروازہ بند ہوا نچرا دن نشو یخلی دروازہ بے بندوں کر بندوں تانوی بابا ما شم الت پری خود او پا معذور ازان باندی بار راوتو او دا مدرسی ناظم سے براشا او دا مدرسی ناظم سے براشا وی در اول ورطوے تزماد زرن خبری تزماد زرن شکوک و شبہات قابو کولیشی پدیت پوئیگی ورطوی نانا زخو عالم الغیب نیما ورطوی او بدبخت انسانا چلس ڈزد پٹو پک باندیشتے ہوئے یا مانا پچاکوانو بدی والے ہوئے آگوی نا بزماتو یشوے ہوئے زبمڑوے دا گناہ دمر گناہ نوا لیکن ما پدس امتحان کی مواقع کوا باس خبرت تقریر دکم ربست نوکران در سرائی کورسو کی داری دا پردہ سے نوکر منیسا چتا دس لارشی او گل بابو وسر اخپل